شكلاتنا نمات بسمع وول ومنفس قدوس أهدو أملاك آمين بكريستوس كريستيان بولد ولدان بهبتي ጸጋ منفس قدوس منفساوያን ተሰሞهم ስድራ ክርስቶስ ከመይ ቀኒሆም ከመይ መጽይሆም አሜን ስም እግዚአብሔር አምላክና በአና ብድኹማ ደቆ ሁሉ ጊዜ ዝኸበረን ዝተመስገነን ይሁን እግዚአብሔር አምላክ ዘኽበራ እንተዋደ ዝመረጣውና አምላክ በቲ እግዚአብሔር አምላክ ዘኽበራ አሁን ክብር ይሁንና ከምኡውን መላእክት እግዚአብሔር ጻድቃናት እግዚአብሔር ሆሪያን እግዚአብሔር ኩላቶም እግዚአብሔር በበት ዘኽበሮም ነኦሙን ክብር ይሁንና እሺ ሎማ አንተ ሰንበት ናይ አቢ ጾም ሻብዒቲ ሰንበትያ እዛ ሰንበት እዚኣ ድማ ኣብ ቅድስት ቤተ ክርስቲያንና እንታይ ተባሂላ ትጽዋዕ ኒቆዲሞስ ተባሂላ ትጽዋዕ ኒቆዲሞስ ሓደ ፈሪሳዊ ሰለስተ ጸጋ ዘለዎ ሰለስተ ጸጋ መልኡ ዝሓዘ ኣብ ቅድስት ቤተ ክርስቲያንና ቅዱስ ያሬድ ዘማሪ ያሬድ ንዛ ሰንበት እዚኣ ብጾሞ ድጉኡ ብዜማ ብዘየሞ ናይዚ ብለይቲ ናብ ኢየሱስ ክርስቶስ እናተማሃረ ናመፀ ዝተማሃረ ፈሪሳዊ መምህር በዓል ጸጋ በዓል ስልጣን ዝኾነ ንዝኽ ንመሃር እግዚአብሔር ቅዱስ ፈቃዱ ይኹን ጸጋ መንፈስ ቅዱስ ድማ ምስ ኩላትና ሕደር እንታይ ዘምህረና በዝናይዚ ፈሪሳዊ ንዓናስ እንታይና ነትርፍ እንታይና ንመሃር ቅድስት ቤተ ክርስቲያንና ከብዛዕባ እንታይ ተስተምህር ድማ ንእሽተይ ካብቲ ዘለና ጊዜ ወሲድና ክንመሃር ቅዱስ መንፈሱ ምሳና ይኹን ንዓይ ተዛራበ አንደበት ንዓኻትኩም ድማ ሰማዕ እዝኒ ልቦና ይሃብና እግዚአብሔር እሺ ናብቲ ቃሉ ክንሓልፍ ከለና ከምዚ ይብል እዚ ወንጌል እዚ ኣብ ወንጌል ዮሐንስ ተጻሒፉ ዘሎ እዩ ምዕራፍ 3 እንታይ ይብል ካብ ፈሪሳውያን ኒቆዲሞስ ዝስሙ ሰብኣይ ሓለቓ አይሁድ ነበረ እዩ እዚ ሓለቓ አይሁድ እዚ ኒቆዲሞስ ዝበሃል ካብ ፈሪሳዊ ወገን እዩ ኣብ እስራኤላውያን ሰዱቃውያን ዝበሃሉ ኣለዉ ናይ ሰዶቅ ዝኾኑ ትውልዶም ብሰዶቃውያን ሰዱቃውያን ዝበሃሉ ኣለዉ ብፋሪስ ድማ ፈሪሳውያን ዝበሃሉ ኣለዉ ሕጊ ኣጥበቕቲ ናበለ ኣብ ማቴዎስ 23 ተጻሒፉ ንረኽቦ ኢና ብዛዕባ ፈሪሳውያን ብዙሕ ተጻሒፉ ኣሎ ናይ ሕጊ ብጣዕሚ ሕጊ ኣጥቢቖም ዝሕዙ ተባሂሎም እዮም ዝጽውዑ እግዚአብሔር ኣምላክ ኣብቲ ካብ ሰማያት ዝወረደሉ ከስተምህር ከሎ ተኣምራት ክሰርሕ ከሎ ብዙሕ ዝተፈላለየ ትምህርቲ ድማ ነቲ ዝምህሮ ዘሎ ድማ ብግብሪ ኣሰንዩ ክምህሮም ክርኢ ከሎ እዚ ናይ ፈሪሳውያን ሓለቓ አይሁድ ዝኾነ መምህር ናብ ኢየሱስ ክርስቶስ ብለይቲ መጽዩ እዩ ኣብ ቅድስት ቤተ ክርስቲያንና ናይ ለይቲ ወይ ድማ ናይ ምሸት ተማሃራይ ተባሂሉ እውን ይጽዋዕ ኒቆዲሞስ ስለምንታይ እዩ ብምሸት ናብ ኢየሱስ ክርስቶስ መጽኹም መሃር ደልዩ ንዝብል ገሊኡ አይሁድ ሕጊ ኣውፅኦም ስለ ዝነበሩ ንኢየሱስ ክርስቶስ ንሱ ከም ነቢይ ኢሉ ደድሕሪ ኢየሱስ ክርስቶስ ዝኸዱ ካብ ምኩራብ ወይ ድማ ካብቲ ናትና ቤት መቕደስ ከነውጾም ኢና ክንሰጎኑ ኢና ዝብል ሕጊ ኣውፅኦም ስለ ዝነበሩ ፈሪሳውያን ካብቲ ቤት መቕደሶም ንኸየውፅዎ ዝብል ኣሎ ብለይቲ ምምፅኡ በቲ ሓደ ወገን ድማ እዚ ሰብ እዚ ሰለስተ ጸጋ ዘለዎ እዩ ሓደ ሓለቓ ናይ ምንታይ እዩ ናይ አይሁድ ሓለቓ እዩ በቲ ሓደ ወገን እውን እንታይ እዩ በዓል ጸጋ እዩ ሃብታም እዩ ሳልሳይ ድማ እንታይ እዩ በዓል ስልጣን ወይ ድማ መምህር እዩ ዝብሎ ኣብዚ መምህር እዩ ዝብሎ ኢየሱስ ክርስቶስ ክምስክረሉ ከሎ በዓል ጸጋ ኢልዎ ኣሎ ሓለቓ አይሁድ ኢልዎ ኣሎ መምህር ደይኮንካ ንስኻ ናይ አይሁድ መምህር ደይኮንካ መምህር ድማ እዩ እዚ ሰብ እዚ ምሸት ዝመጽእ ዘሎ ድማ ቀትሪ ኣብ ስራሕ ስለ ዝውዕል ለይቲ ግን ናብ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ እቲ ኣብ ውሽጡ ድቃስ ዝኸለኦ ሓቂ ናብ ክርስቶስ ኢየሱስ መጽዩ ኩነታት ናይ ኢየሱስ ክርስቶስ ክፈልጥ ናብ ክርስቶስ ኢየሱስ ክመሃር ኢሉ መጽዩ
كم ديلو دمان يسوع كريستوس حاتيتو نسو بليتي ناب يسوع كريستوس متيو ربي مالت ترجمو ممهر مالتو ربي بجكا أتي أملاخ مسؤول زخونه فريساويان كلاتهم نيسوع كريستوس إزي بحلقة أغاننتي بتبيول زبل سم أنت يقبر الله أغاننتي وتصالو يلوم يناشوون يرومهم يصرفون يرومهم إذا حلقة ميتزيجن ويد ما إذا حلقة سراوي تزي حلقة أيهود إذا ممهر إذا هابتم على زجاجن ناب كريستوس يسوع متين تايز بلو زول يمسكرول له ربي بجكا أتي أملاح مسؤول زخوانه سب نزل نسخة تجبر زلها تأمرات كجبر زخل يلبون أمه تقول نسخة ممهر كوينكا كم أملاح كم زمتها نحنا نفلتينا إلى يسوع كريستوس حجين تايب له أبزي السون تايز بزلوا كم أملاح كم زمتها فليتوا له تزجبر زلها تأمراتن أملاح مسؤول زخوانه سب تجي كوينو مانم كالو خبوكم زي كل مسكيرو له كريستوس شعو كسبب زين تبصحكا حدا نجار يترفق كايلو انت يترفق كايلو يسوع دما كابل على انت زي تولدكا منغست املاح كري ازخل كوتو يلبون حدا سب حق فليتو بتحقي انت تقبرالو كاو ولدالو كم تحقي اتي كولد الله كسعبو الله نعو انت زي تولدك بفصوم منغست املاح اي ترياني خاف بحق بلك الله يلو مليسو ليسوع كريستوس نيقوديموس دما كمي لخولد خليلو بوشتو كسلاسل بمصنحو انتايلو نيقوديموس كا نسب كمس ارغه كولد كمي لي يخونلو تراي فلطنيو سمس ارغه كمي يلو كولد داغماي يكال مليسو ناب كرس أديو آتيو كولد يكال ديو بولو يسوع كا ملسه بحق لك الله كماين كم منفسن انت زي تولده اب منغست املاح كاتو زخل يلبو كماين كم منفسن انت زي تولده منغست املاح كاتو زخل يلبون تخيلنا انت تخيلنا غيرنا انت يزبزل يسوع كريستوس يبل انت قتيلنا كاف سغا استولد يلو سغا اي كم منفس استولد ما منفس يلو كابل علي كتولد بقد ايو سلازولكوغا اي تتجرم كابل علي كتولد بقد سلامتاي كاف سغا قتوليد كازل حاجي كابل علي كم منفس كتولد يخا سلازولكوغا كوفصول انت اي تكبر يلو اي تتجرم يلو نفاس نابزدل يزنفس دهايو دما تسمع كابي كم زمتص ايتفلطنيخا نابي كم زخيد زلون ايتفلطنيخا اتي كم منفس زولد دما كمزي حدا سب كاب سغا خولد كله كابي زمتص زلو ايفلطني كابيو ايفلطني نابي مچرشتو ايفلطني كم تولد ينبر كم زلو كن يفلط نفاس دما كابي زمتص زلو يتفلطنيخا كوزاوز كله اغراب معبل كلاعل كله كن تريو لها دمص شوشو كبل كله تسمع لها نابي يخيدون ايتفلطنيها اتي ناي مولاد كماين كم منفس مولادون كومو يبلون نيقوديموس دما تنجر سلا تمستر سلا زرقو انتايلو ازل اخمي غير يخون بلو يسوع دما مليسو بلو نسخا ممهر اسرائيل ديكونكا نسخا ممهر اسرائيل ديكونكا እዚ ሰብ እዚ መምህር እውን ነይሩ በዓል ጸጋ እዩ መምህር እዩ ሓለቓ ናይ ኣይሁድ እዩ ሰለስቲኡ ኣጣሚሩ ዝሓዘ እዩ ብሓቂ ብለካ ኣለኹ እንፈልጦ ንዛረብ ዝረኣናዮ ንምስክር ኣሎና ነቲ ምስክርና ግን ኣይተቕበልዎን ኢኹም ንፈልጦ ማለቱ ፈላጥ ዝበሃል መን እዩ እግዚኣብሔር ኣምላክ ጥራይ እዩ ዝረኣናዮ ዝብል ዘሎ ድማ ስጋ እሱ قدمي بسقا بس تريئن زلخا انتاي زرعخو زفلطو ايز نغركا زلخو زفلطو زبلو زلو نسو فلاتيو ببحريو فلاتي እግዚአብሔር زرعخو زبلو زلو ግን ስጋ ለቢሱ ይዛረቦ ዘሎ ስጋ ለቢሱ ይዛረቦ ዘሎ زرعخو يتزارب قادلو እና እግዚአብሔር ክሪዮ ዝኽእል بعينو لوليو
እግዚአብሔር ባዕሉ ክዛረብ ከሎ እንታይ ኢሉ ንዓይ ርኢኒ ብሂወት ዝነብር የልቦን ኢሉ ኣነ ግን ይብሎ ኣሎ ዝረኣኽዎ እየ ዝነግረካ ዘሎ ዝፈልጦ ዝብሎ ዘሎ ባህሪኡ ኣምላክ ምዃኑ እዩ ዝነግር ዘሎ ዝረኣኽዎ ክብል ከሎ ድማ ብስግኡ በዚ ትሪእኒ ዘለካ ስጋ ዝረኣኽዎ ነገር እየ ዝነግረካ ዘለኹ ግን ኢልዎ ምስክረይ ግን ኣይትቕበሉን ምስክርና ግን ኣይትቕበሉን ኢኹም ናይ ምድሪ ነገር ነጊረካ ፀኒሐ ይብሎ ኣሎ ናይ ምድሪ ነገር ነጊረካ ካብ ዘይተኣምን ናይ ሰማይ ነገር እንተነገርኩም ግዳ ከመይ ጌርኩም ክትኣምኑ ናይ ምድሪ እስኹም ትፈልጥዎ ነገር ነጊረኩም ተዘይኣሚንኩም ሲ እቲ ናይ ሰማይ ነገር እንተነጊረኩም ዳ ከመይ ጌርኩም ክትኣምኑ ኢኹም እቲ ሚስጥሩ ሕጂ ኣብዚ እዩ ዘሎ ስምዑ ብጀካ እቲ ካብ ሰማይ ዝወረደ እብሎ ኣሎ ሕጂ ብጀካ እቲ ካብ ሰማይ ዝወረደ ኣብ ሰማይ እውን ዘሎ ወዲ ሰብ ኣብ ሰማይ ደሎ እዩ ወዲ ሰብ ኣብ ሰማይ ኣሎ ዲ ወዲ ሰብ ኣዳም ካበይ ወሪዱ ኣዳም ካበይ ወሪዱ ካብ ገነት ወሪዱ ኣብ ሰማያት ሰብ ኣሎ ዲ ኣብዚ ግን እንታይ ይብሎ ኣሎ ብጀካ እቲ ካብ ሰማይ ዝወረደ ዝብሎ ዘሎ ብባህሪኡ ቅድም እንታይ ዝነበረ እዩ ዝብሎ ዘሎ ኣብ ሰማይ ነይሩ ካብ ሰማይ ወሪዱ እብላ ኣሎ ወረደ ክብል ከሎ ድማ ስጋ ካብ ቅድስቲ ድንግል ማርያም ካብ ስጋ ስጋ ካብ ነፍሳ ነፍሲ ነሲኡ ሰብ ኮይኑ ፍጹም ሰብ ፍጹም ኣምላክ ኣምላክ ሰብ ኮነ ሰብ ከንታይ ኮነ ኢሉ ኣምላክ ኮነ እንታይ ብሎ ኣሎ ኣብዚ ሕጂ ነገረ ተዋህዶ እዩ ዝምህሮ ዘሎ ብጀካ እቲ ካብ ሰማይ ዝወረደ ኣብ ሰማይ እውን ዘሎ ወዲ ሰብ ዝብሎ ዘሎ ኣነ ኣምላኬ ሰብ ኮይነ ትሪእየኒ ኣለኻ እዚ ሰብነተይ እውን ኣምላኽ ኮይኑ ኣበይ ኣሎ ይብሎ ኣሎ ኣብ ሰማያት ኣሎ እቲ ካብ ሰማይ ዝወረደ ኣብ ሰማይ እውን ዘሎ ወዲ ሰብ ዝብሎ ዘሎ እቲ ስጋ ለቢስዎ ደሎውን ፍጹም ኣምላኽ ኮይኑ እዩ ብዓይነይ ዝረኣኽዎ እየ ዝነግረካ ዘለኹ በዚ ስጋ ዝረኣኽዎ እየ ዝነግረካ ዘለኹ ዝብሎ እንታይ ዝብሎ ዘሎ ብኻልእ ኣባህላ ኣምላክ ሰብ ኮይነ ንዓኹም ንምድሓን መፅእ ኣለኹ ዝረኣኽዎ በዚ ትሪእየኒ ዘለኻ እዚ ስጋ እዚ እውን ኣኽቢረ ኣብ ሰማያት ኣሎ ብሎ ኣሎ ከምቲ ክርስቶስ ኣምላክ ብስጋ ኣብዚ ምድሪ እዚ ዘሎ እቲ ስጋ ድማ ብኽብሪ ኣምላኽ ኣበይ ኣሎ ብሎ ኣሎ ኣብ ሰማያት ኣሎ ናብ ሰማይ ዝደየበ ወላ ሓደ የልዎን ኢልዎ ብጀካ እዚ እዩ ዝብሎ ዘሎ መን ኢሎ ብጀካ እቲ ካብ ሰማይ ዝወረደ ኣብ ሰማይ እውን ዘሎ ወዲ ሰብ ናብ ሰማይ ዝደየበ ወላ ሓደ የልዎን ብጀካ ኢየሱስ ክርስቶስ ብኡ ዝኣምን ኩሉ ናይ ዘለኣለም ህይወት ምእንቲ ክረክብ እምበር ብኡ ዝኣምን ብኤናይ በቲ ካብ ሰማያት ወሪዱ ስጋ ዝለበሰ ብኡ ዝኣምን ዘበለ ናይ ዘለኣለም ህይወት ምእንቲ ክረክብ እምበር ከይጠፍእ ሲ ከምቲ ሙሴ ኣብ በረኻ ተመን ዝሰቐለ ከምኡ ድማ ወዲ ሰብ እብሎ ኣሎ ንነፍሱ ወዲ ሰብ ድማ ክስቀል ይግብኦ እዩ ሙሴ ካብ ግብፂ ከውፅኦም ከሎ ንህዝቢ እስራኤል ኣብ መንገዲ ህዝቢ እስራኤል ሓጢኣት ምስ ገበሩ እግዚአብሔር ዝነድድ ኣትማን ሰዲድሎም ነይሩ ዝነዱ ኣትማን ሰዲድሎም ነይሩ ስለ ሓጢኣቶም ብሓጢኣቶም ኣትማን ክነኽስዎምን ክሞቱን ምስ ጀመሩ ሓጢኣቶም ፈሊጦም ምስ ፈለጡ ሽዑ ናብ ሙሴ መፅኦም እንታይ ኢሎም ንሕና በዲልና ኢና ንእግዚአብሔር ኢሎም ንሕና ኣብ ቅድሚ እግዚአብሔር በዲልና ኢና ለምነልና ናብ እግዚአብሔር ኢሎሞ ሙሴ ድማ ኣብ ቅድሚ እግዚአብሔር ቆይሙሎም ሓጢኣቶም ስለ ዝፈለጡ በደሎም ስለ ዝፈለጡ ተናሲሖም መፅኦም ምስ ተናሲሑ ድማ ሙሴ ኣብ ቅድሚ እግዚአብሔር ቀሪቡ በዲሎም እዮም የቕረበለሎም ምስ በሎ በል ተመን ብኣስራዚ ብሓፂን ኣስራዝ ጌርካ ተመን ቅረፅ ቀሪፅካ ኣብ ባላ ስቐሎ ንዑ ዝረኣየ ዝተነኽሰ ዘበለ ምስ ተነኽሰ ንዑ ዝረኣየ ዘበለ ክሓዊ ኢልዎ ኢየሱስ ክርስቶስ ከንታይ ይብል ኣሎ ኣነ ካብ ሰማያት ወሪደ ስጋኹም ለቢሰ ዘለኹ እብላ ኣሎ ዳግማይ ሙሴ ኮይነ መፅእኩም ኣለኹ ናብ መን ደሰጋግር ናብታ ሰማያት ዳግማይ ተዘይተወሊድኩም ደይተኣትውዋ ሰማያት ናብኣ ንኸወሳግረኩም መፅእ ኣለኹ ከምቲ ሙሴ ናብታ ምድሪ ርስቲ ክወስደኩም ከሎ ወይ ድማ ክወስዶም ከሎ ነቶም ህዝቢ ኣብ መንገዲ ሓጢኣት ምስ ገበሩ ካብ እግዚኣብሔር ምስ ዓለው ተመን ድማ ክቐትሎም ምስ ጀመረ ሙሴ ምእንቲ ከይሞቱ ብተመን ከም ድሰቐለ ኣብ ባላ ወዲ ሰብ ምእንቲ ንስኻትኩም ኣብዛ ምድሪ እዚኣ ብሓጢኣትኩም ከይትጠፍኡ ከይትሞቱ
ودي سب بجاهم دمان تخدبر يبلو له أم مسكل كسقلالكم كم تموسي تمن دسقلم مو دد تنخسكم مو نخيت موتنا قونا رعاكم تدحن نوركم نسخاتكم دمان نفتا بمدر رستي كساب تبطحو تقبروا حاتيات زبلة تقبروا بدل دبلة متيخو من تدع تناسيحكم ننسحهم ما أنتي حاتيات حدقت خونا لكم أنتي أم مسأل من كسقلالكم يبلالو ودي سب كسقاليو من يود سب زبلو زلو انت رأيلنا التمن دبال دلو بأرض أمثالو موسى سألو تمنيو أسرازيو جن حاتينيو التمن تي زنخصم زنبرة تمن هياويو مدراو تمنيو እግዚአብሔር ቃሉ ዘሃቦ ግን ሓጢን ምስተመን ሓጢን ተመን ቅርጽ ጌርካ ሳሓል ይብሎ ቅረጽ ይዝብሎ አባላ ሰቆሎ እግዚአብሔር ድማ እንታይ ይዝብሎ ወዲ ሰብ ክስቀለልኩም ይዝብሎ ዘሎ ወዲ ሰብ አይናይ እንተ ዳይልና ካብ ሰማያት ዝወረደ ኣብዚ ምድሪ ዝምሳኹም ደሰሱ ዘሎ ግን ከኣ ኣብ ሰማያት ዘሎ ብጀካሱ ንሱን ታክብገረልኩም ይብላሎ ስለይኹም ምእንቲ ንስኻትኩም ተሳሊርኩም ካብዛ ዓለም እዚኣ ናፍታ ዘለዓለማዊት ህይወት ክትኣቱ ንሱ በጃ ሓጢያትኩም ታክግበር ኢሉ ከምታ ሙሴ ድሰቀል ኣብ መስቀል ኣባላ እሱን ኣብ መስቀል ክስቀል ስለይኹም እዚ ስለና ድስቀል ዮሐንስ መጥምቅ ንዑ ምስራዮ እንታይ ኢሉ ሓጢያት ዓለም ዘርሕቕ ገንሸል ኣምላክ ቅድም ኢሉ ገንሸል ዝሕረድ ዝነበረ ስለ ሓጢያቶም ኣብኡ ተዳይዞም ኣብ ልዕሊ ተመን ተናዚዞም ሓጢያቶም ተናሲሖም ስለ ሓጢያቶም እንታይ ገብሩ ነይሮም ገንሸል ሓሪዶም ኣስታት ኩሉ ሓጢያት ብደም ዝነጽህ ዝብሎ ደም የፍስሱ ነይሮም ንስኻትኩም ድማ ሓጢያትኩም እንተተናሲሕኩም እንተ በደልኩም ተናሲሕኩም ኣብ ቅድሚ እግዚአብሔር ስለይኹም ኣብ መስቀል ልስቀል ስለበጃኹም ኣብ መስቀል ልስቀል እንታይ ያለው ይዝብሎም ዘሎ በጊዕ ኣሎ እቲ በጊዕ ዝበሃል ዘሎ ድማ ወዲ ሰብ እዩ ኣይናይ ወዲ ሰብ እቲ ካብ ሰማያት ዝወረደ ካብ ድንግል ማርያም ስጋ ዝለበሰ ብጀካሱ ካልእ ዘየለ ይዝብሎ ብጀካዚ ካልእ የለ ንመስዋዕቲ ዝኸው ስለ ሓጢያት ሰባት ክስቀል ዝኽእል ወይ ድማ በጃ ክኸውን ዝኽእል ብጀካዚ ካልእ የልዎ ድሕሪኡ እንታይ ይብሎ ኣሎ ኣብዚ ኣምላኽ ይብሎ ኣሎ ሕጂ እግዚአብሔር ናይ እግዚአብሔር መደብ ናይ ስላሴ መደብ እንታይ እዩ ኣምላኽ በቲ ሓደ ወልዱ ዝኣመነ ኩሉ ናይ ዘለዓለም ህይወት ምእንቲ ክረክብ እምበር ከይጠፍእሲ ንወዱ በጃ ክሳዕ ዝህብ ክሳብ ክንዚ ንዓለም ኣፍቃር ኣምላኽ እዩ ወዱ በጃ ዝህብ ዘሎ ብላሎ ስለምንታይ ኣምላኽ በቲ ሓደ ወልዱ ዝኣመነ በኣይ ኣሚንኩም በቲ ዝብለኩም ዘለኹ ኣሚንኩም ብኡ መንገዲ ንእትኸዱ ብቐዳማይ ክንመሃር ከለና ዝሓለፈ እንታይ ነይሩ ኣነ ትእዛዝ ኣቦይ እንተገበርኩም ትእዛዝ ኣቦይ ተገበርኩም በዚ ኣቦይ እንታይ ይገብር እዩ ዝብል ፍረ ተፈረኹም ብዙሕ ፍረ ተፈረኹም በዚ ኣቦይ ደስ ይብሎ ብላሎ ኣነ ድማ ስለይኹም እንታይ ይገብር እዩ ዝብል ነፍሰይ ይሕልፋ እዩ ዝብል ስለምን ስለቶም ፍረ ዝፈርዩ ስለቶም ፍረ ዘይፈርዩ ግን እንታይ ተባሂልና ነርና ብቐዳማይ ንግዳ ምድር በዩ ይጠቕሞም ዲቲ ናይ ክርስቶስ ኢየሱስ ኣብ መስቀል ምስካል ኣይጠቕሞም መስቀል ናይ ክርስቶስ ዝጠቕሞም ነቶም ሰሚዖም ትእዛዝ እግዚአብሔር ሰሚዖም ፍረ ዝፈርዩ እዩ ነቶም ፍረ ዘይፈርዩ ኸ ግዳ ምድር በዩ እዩ ዝብሎ ግደ ብኽያትን ግደ ምሕርቃ ማስናንን እዩ ዝብሎ ግደ ሓዊ ይኾኑ እዩ ዝብሎ እታ ናይ ክርስቶስ መስቀል ትጠቕሞ ንመን እያ ነቲ ሓጢያቱ ኣሚኑ ተናሲሑ በታ መንገዲ እቲ ኣቐጣን መንገዲ ክመላለስ ዝወሰነ ሰብ ንዑ ጥራይ ኣትጠቅም ኣብዚ ድማ እንታይ ይብላ ኣሎ እግዚአብሔር ኣምላክ እንታይ መደቡ በቲ ሓደ ወዱ ዝኣመነ በቲ ካብ ሰማያት ዝወረደ ካብ ድንግል ማርያም ስጋ ለቢሱ ፍጹም ኣምላክ ፍጹም ሰብ ዝኾነ ብኡ ዝኣመነ ዘበለ ኩሉ ናይ ዘለዓለም ህይወት ምእንቲ ክረክብ እምበር ከይጠፍእሲ ንወዱ ኢልዎ በጃ እንታይ በጃ ክሳዕ ዝህብ ክሳብ ክንዚ በጃ ኣብ መስቀል ክሳብ ዝህብ ክሳብ ክንዚ እንታይ ገበረ ኣፍቀረ ንሙሴ መን እዩ ተመን ስቐል ድበሎ ኣባላ እግዚአብሔር ኣምላክ ንምንታይ እቶም ህዝቢ ምእንቲ ከይጠፍኡ ስለተናስሑ በደሎም ስለዝፈለጡ በል ባላ ኣባላ እንታይ ግበር ኢልዎ ተመን ስቐል ኣለዉ ኣብዚ ድማ እንታይ ይብላ ኣሎ ኣብዚ ድማ እንታይ ይብላ ንወዱ በጃ ዝህብ መን እዩ ዝብሎ ዘሎ እቲ ንሙሴ ተመን ስቐል ድበሎ ንወዱ ድማ በጃ ክህበኩም እዩ ኣምላክ ኢሉ ኣምላክ ንወዱ ዓለም ብኡ ክድሕን እምበር ንዓለም ክፈርድ ኣይለኣኹን
أملاك نودو زل أخونا بزامن درزيا كفرد ودو بودو خفرد يلو أيكون العالم كفرد يلو يكون اللي هو كدحين دا أمبر يسوع كريستوس مستولد توم الأختي نبقاسات مت يوم تايزبل مدهن توليدو لكم على أبيت إسرائيل يزبل أبيت يهودا مدهن توليدو لكم أبود سودون ودو نمدحانيت نخخونا نان عنايو مدحانيت مالت انتاي مالتي حاتيات زغبره سبز حلافه دخونه ነገር حاتيات ዝባል መቸም ኩሉ حاتيات አይትጎሮ ዝበለ እግዚአብሔር እዩ በጃ ንخኸውን ስለ حاتيات እዩ ንወዱ ዝሰደዶ ንመድሃኒት ክኸውን ቡ ንዝኣምን ኣይፍረዶን ቡ ኣሚኑ ንክርስቶስ ኣሚኑ በታ መንገዱ ዝመላለስ ኣይፍረዶን እዩ ነቲ ዝኣምን ግና ብስም ሓደ ወዲ ኣምላኽ ስለዚ ኣመነ ድሮ ተፈሪድዎ ኣሎ ዘይምእማኑ ጥራይ ድሮ ተፈሪድዎ ኣሎ እዩ እቲ ፍርድኻ እዚ ፍርድ እዚዩ ብርሃን ናብ ዓለም መፀ ሰባት ግና ግብሮም ክፉእ እዩ እሞ ካብ ብርሃንሲ ፀላም ፈተው ብርሃን ናብ ዓለም መፀ ደቂ ሰባት ግን መጋብሮም ክፉእ እዩ ኢልዎ ካብ ብርሃንሲ እንታይ ፈትዮም ኢሎም ፀላም ፈተው ክፉእ ዝገብር ዘበለ ብርሃን ይጸልእ እዩ እሞ እቲ ግብሩ ምእንቲ ከይዝለፍ ናብ ብርሃን ኣይመጽእን ክፉእ ዝገብር ኩሉ ግዜ ፀላም ይደሊ እዩ ዝብሎ ዘሎ መጋብሩ ምእንቲ ከይዝለፍ ድማ ናብ ብርሃን ኣይመጽእን እዩ እቲ ሓቂ ዝገብር ግና ብኣምላኽ እተገብረ ኢልዎ ሓቂ ዝገብር ዘበል بأملاخ زتجبر إيرو جبرو من أنت خجلت دما نبرهاني مت جبرو من أنت خجلت دما نبرهاني مت يسوع كريستوس زين آدم الله ناوف موت الله زي رخصت زي ولو حاتيات زي ولو أبر زي ولو نصوم إسرائيل أو إلو نفيليبوس ناتنائيل يسوع كريستوس مسكير له نيوهانس متمق مسكير له يسوع كريستوس كابانس تولد كم زز أمثله كم يوحنس زم أمثله نبي يلن يلو عبيتنا يوحنس متمو يسوع كريستوس مسكير لي نا يهودا دما ودت أفعات يلو دما مسكير لي ودت أفعات بجكات ودت أفعات كابتوم ذهب كاني زت أفعات يلبون يلو دما ن يهودا دما تاجروه زلفوه نتوم أمي أبلعهم من أمي أستخهم من عريقة خدمكم من زوالهم من إدوامي نابوي بروخات نعو نزل على مستدلات لكم بيتي الوامي نتوم أمي أبلعهم من أمي أستخهم من عريقة خدمكم من زوالهم دما كيلو طفوي الوامي أرحقوا وامي أفزن تاينا نمهار نفاس نفتز دليو ينفس دمصو دما تسمع كابي متيون أبي كيدو كن أيترينا هوارياو قدس أولوس ساول تباهيلو فريساوي إن هاللو خلو أيهودا وخيلو ساول تباهيلو ناتا سمي خلو نتام حبر كريستوس بقنا أتكزي أبي يرتبقيسو يساقو غانيرو يزبل نتام هواريات يساقو غومنيرو كابتم حلفتنا فريساوي عندما مصحف حيزو ويدما دتفرمولو ورقات حيزو كساد دوميلو ناب دماسكو ناب سوريا يخيد نيرو يمل أمن قدقن من رخيبو إيسوس كريستوس رخيمو إيسوس كريستوس بسلطان مسترحيو برهاننا إيسوس كريستوس عينو دوغوحو يزبل عينو مس دوغوحو كابتي سسقيل وزن بره فرس يكون ويدما أدقي يكون بزي قدس وجيو عينو قن انتاي قبره يزبلو عينو قن مرأي سآنه عينو مرأي سآنه ساول نمنتاي تسالدن الله خيلو إيسوس كريستوس أنا زسالدك من يخان الصف أتتسالدن زلخا كريستوس إيسوس يانيلو حواريو قدس باولوس انتاي زري زلو أت حاتياتنيا إيلو ني حاتياتنيا دك مزامورتي إيلو دساقو قوم زلو حواريا قويتو أمناتهم بسماي بتصدال برهان يرأيلو بمبرق الرأيلو مويتو يزبولو تنسيو ببرهان بقدمي يرأيلو عينو كساب انتاي زقبر كساب زعور برهان أو خلنا شو عيدو تمارين قويتاي انتا كجبر تدليلنا الله قويتاي انتاي كجبر تدلل الله خمس ولو كنقرو خيام نبيتو لدماسكو أو كنقرو خيام يلو نب أنانيا خيدو كساب دماسكو زبتصح هواريا قدس باولوس عينا يرئيني نيرو نب أنانيا عبد دماسكو زنبر أنانيا تبال نا إيسوس كريستوس
نبي متى يسوع كريستوس أنانيا تس ناب من قد خيد سؤال دبها الجوز ودي أخترك بها من قدي كيدا استمر يلو نفس سؤال متى شعون تايلو ناين يسوع كريستوس بان تايلو إذا ما حبر كذا صاد الدولار ديو كمير كا زوجات ما حبر كذا صاد الدولار ورقة حيزو كمان نابز متى يلو سوريا زلون كأسر متى يلو بس ولا أيكونن حرية حيوس كيد زبالة كاد الله قبريلو كيدو شو عنا عبد الماسكون تايلو سؤال أتأمن قدي زرا خبرك يسوس نبا خاسديتن كم عينو شعون تاي قبر يزو فوسو عينو كرفرافات ورده عينو دمار ايه انتاي تقبر الله انتاي تقبر كوفيل كان الله خيلو تسمو سم اغزابيه تصويعها تطمق يلو تسمو سم اغزابيه تصويعها تطمق تولد لنادي قليوس يسوس كريستوس انتاي زبلو زلو امين كالغا تريفك كان الله حاده كتولد بقديو كماين كم منفس انت زي توليدك منقست أملاخي تريانيها ما يزبال زلو نحنا نتقللو نحنا ننزهلو مدراويو منفس قدس دما سماياويو انت يزبلو زلو نتماي بمنفسن كماين كم منفسن انت زي تتأمي كازبلو زلو كاو انت تتأمي كاسي انت يتخوني زبلو زلو ودك زيابير تخوفن كماين كم منفسن كار سغاز تولد سغاي مالتو بماي تتحصبكا سغا خاطراي زنصن منفس انت دا حدير ولت ماي گن ولد እግዚአብሔር تخوف اب ቅዱስ ቤተ ክርስቲያንና ድማ ውልድና ህሞት ሆለው ኢ አማንያን ዝነበሩ አሚኖም ናብ ክርስቶስ ህሞት ሆለው በጸሎት ካህናት ነቲ ማይ ናበይ ይቅየር መንፈስ እግዚአብሔር ከም ዝሓድሮ በጸሎት መንፈስ እግዚአብሔር ከም ዝሓድሮ ናብቲ ማይ ይኸውንሞ ድሕሪኡ ድማ ክርስቶስ ከም ዝመሃሮም ብስም አብን ወልድን መንፈስ ቅዱስን እናጥምኹም ደቂ መዛሙርት ይግበርዎም ከም ዝብል ብስም አብን ወልድን መንፈስ ቅዱስን እናጥምኹ ድማ እንታይ ይገብሩ ነይሮም መሰል ውልድነት ደቂ እግዚአብሔር ይኾኑ ነይሮም ንሕናውን በርባዓን ብሰማንያን ተጠሚቕና ደቂ መኒና ደቂ እግዚአብሔር ኢና እዛ ውልድነት እዚኣ ግን ትጠፍእ ኣይትጠፍእን تطفر أي تطفر نزاول دنا أدم كم مدري كم إلدا مبر 4 معلتو نبي أمتي وجزاوية نافجنت إتيوه كذا مدري زي أفتيرو كم حمد فتيرو أبجنت نهوان دم أب 8 معلتا نافجنت إتيوه بحاتياتهم نتاول دنت ذهبهم نتاكبر ذهبهم ما يتفقوا عندهم التاتقا ذهبهم ما يتفقوا عندهم أطفئهم معهم كابت كبري بوم زنبرة أيتهم العز ولهم بلعهم بدل بديلهم نا وردة عندنا متيهم حجدهم ما تايز لنا زلوا እግዚአብሔር ተወሊድኩም አለኹም ኃጢአት እንስትገብሩ ግን ኃጢአት ጌርኩም ምን ትኸይትጠፉ ስለ ኃጢአትኩም ኣብ መስቀል ወደይ በጃ እንታይ ገይረልኩም ኣለኹ ሰውኤልኩም ኣለኹ ሶ እንታይ ግበሩ ይዝብል ዘሎ ስለ ኃጢአትኩም ዝተሰውአ መስዋዕት ኣለኩም ኃጢአትኩም ተናሲሕኩም እንታይ ግበሩ ድልዋት ኮይንኩም ንበሩ ንመን ንመንግስተ ሰማያት ተዳልዮም ጽንሑ ክርስቶስ ከንታይ ኢልና አትምርቱ ስጋይ ዝበለዐ ደመይ ዝሰተየ አነ አኡ ይነብር ንሱ አባይ ይነብር ስለ ነፍሱ ስለ ስጉ ይኮነን ዝነብር ስለ ይነብር ስለምንታይ ስጋይ ምስ በለዐ አነ አኡ ሐድር ደመይ ምስ ሰተየ አነ አኡ ሐድር ስለ ይነብር ስለ ነፍሱ ይኮነን ዝነብር ስለ ይነብር بهوتي نبرة زي أمر زي أنت متوم بهوتنا بهوتي زخيز نحنا سبوز قرسلنا أملاك عندنا سل حاتياتنا سل بدلنا دومو زفساسة أملاك عندنا سل حاتياتنا سل بدلنا وجود سدد أبو عندنا سل حاتياتنا سل بدلنا منفس قدوس حبرت قوينو دما نبانا متي دما منفس قدوس دما دحري ኢየሱስ ክርስቶስ ምስ ዓረገ ድማ ናብ ሐዋርያት ዝለኣኾ ብኢድ አንብሮ ብጥምቀት ድማ አንሕና ማሕተ መንፈስ ቅዱስ ኣለና ምሳና እዚ ማሕተ መንፈስ ቅዱስ ንሕና ከም ፍቃድ እግዚአብሔር ተተመላለስና አባና እንታይ ይገብር ይሰፍር አባና ይሰፍር ካብ ኩሉ ሽግራትና ድማ ይናግፈና ዝተሓበ ምስጢራት ዝነግረና በደል ዝበደልና ድማ የግደልና
انت الآن احنا بدلنا خلنا آي صباح نبل انت رأوينا صباح زبالة يصبح له زبالة مخانا له بعدنا زروات صباح زبالة يصبح له زبالة نصبح زبال نجار اجزي أبي رايبلن معلت دحنت معتها بلا له حجيا كم سرعوا خوين إزمة أبكم تداليكم صنحوا نيقديموس دما عنا انتاي زمهرنا انت دايلنا ازي ብዙሓት ሰባት አለው ትምህርት ዘለዎም ትምህርቶም አዝዮም ፈላጣትዮም ናብ ቤተ ክርስቲያን ንኽመፁ ዘዓግቶም ብዙሓት ሃብታማት አለው ናብ ቤተ ክርስቲያን ንኸይመፁ ሃብቶም ዘዓግቶም ብዙሓት ድማ አለው ሰበስልጣናት አለው ናብ ቤተ ክርስቲያን ንኸይመፁ ስልጣኖም ዘዓግቶም እዚ ኒቆዲሞስ ዝበሃል ግና ኣብነት እዩ حسبوا بتحدوا وجن حلقنا يهوديو ممهريو بعد تقايد ما هبتاميو إذا سبب زجن حق فلت إلو بليتين أمن قسيسو نبي يسوع كريستوس متيو أبر مثالي أنت عايز بلالو أنجيه زدليني يرخبني أنا دما في السهل أبوي هو تازدلي أزل أبلبو يهو إذن إذا سبب زد ما بليتي جزء أتصابيبو بليتنا بكريستوس مت كريستوس ك نمنتاي بقطر ريت متسئل وديو فريقة أخا نسخ حج مشات متسيحان للخير وديو أي بولون إذا سبب زي حريو نمن نكريستوس حريو قوم يزبلو زلو نفاس نفتزد له إذا نفس مالتكو إجزي أبير منفس قدسنا بخا نفسه له حق عديد الكالو منفس እግዚአብሔር ደሊካሉ ይዝብሎ ኮዘሎ እዚ ሰብ እዚ አመጨረሹ እንታይ ገበረ መጽሐፍ ቅዱስ ከተሪኹሞ በኢየሱስ ክርስቶስ አበይን ረዩ ገሉ እንታይ ገበረ እዚ ኒቆዲሞስ ዝበሃል ዘሎ አመጨረሹ አይሁድ ተአኪቦም ከለው እንታይ ኢሎም ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ ንሱ ናይ አምላኽ አይኮነን ኢሎም አይሁድ አኪቦም እዩ توم فريساويان تأكيبو إيسوس كريستوس حقنا نبي أيكونن تخمت زلوا سيكونن إلو مس وانجلوا نسوقن انت إلو وانجلنا وحقنا إلو حقنا نحدث كي رأي زبورو زلوا كي مرمرسي يفرد ديو بزاق على زياء نيقوديموس تزاربو أتي محبر انت كوين تقوباء انت كوين يزبلو فريسو يزبلو نيقوديموس ليت متيو كاب كريستوس تمهارو أما أكلتهم أيهود هاي نسخابو ناب كريستوس كيف كاسل زنبركا كاوحي كي أخامت إخازن لها أيكونني لهم نسوز المخرم نسوز كاتعون زلو بيني بتعقوم حقنا خمزي زبل ما مرسنا زغونا دما كقاومو يكونونيو بعد تبقايو بعد سلطاني أتبو باين تاقبر يزبلو فرسا يزبلو أما جارشلوغا أب عسر جاءت يوحنس انت داريخونك إيسوس كريستوس أم مسكال أبس تسأللو أم مسكال دما أبز عرفلو نيقوديموسن يوسيفن نمن متيوم ناب قيافا نابا بيلاطوس متيوم نا إيسوس كريستوس سغا هابنا إلو كم زلمنو نيوسيفن نيقوديموسن كم زهابهم إذن نيقوديموس دبال دلو كنتاي قبر أفتشعو أتي قدم بليتي ناب يسوس متي زنبرة نيقوديموس متى أمو أستات ميتي نتري زأكل كربة علوة التحوسو أنت كم سرعة أيهود دما انتاي قبرو ني يسوس كريستوس غنيزوم دما أب حدش مقابر انتاي قبرو بل أب حدش مقابر قبرو حدش مقابر مالتي كريستوس أمنتاي زأتو كريستوس أمنتاي آتو يزبلو زلو أب حدش مقابر تصور لهم إيسوس كريستوس سقاو هياوي ملكوت زتوهادو انتاي زتفليو نفسي زتفليتو كريستوس كموت كله اتا نفسي كاوم استفليت نسو مويتو إلوم قل بخوينات كيرو مسوغن انتاي قبر يزبل ماين دمن فسسه ماين دمن مالت هياو نبر يزبلو مچم كنحرد كلنا زغونه ነገር كنخستن كلنا انت دا بقيع خستينايو اتدم نقلتو يزرق
ክርስቶስ ግን ሞይቱ نتوم زموتو بيمان بسقامو نبرو سبابروم أجارهم سبابيرهم أوردوهم يزبل يسوع كريستوس جن متيام جن كوينات بيرهم مسارمو دم هي أو نبر أقاري يزبل دم ما ينفس سيزون دم ما ينفس سيزون إذا ما تسقوز بزله هي أويو نعو إن نبلع سقاو نفس استفليتهم ملقوت توهادو نتدم زبال دمود ما تدفس سدما ملقوت توهادو نفس استفليتهم ما يدما ما يصرق نبل ازي نقبلو زلنا سقاو ودمو ما يصرق نبلو زلنا كاب يسوع كريستوس كابتا ناي عربي زفسسي نبي وصلوا نزيبا سقاو نبي وصلوا يزبل ناب حدش مقابر انت قبروا اعرفوه اذا دما انت يزمهرنا زلو انت داينا حدش سب انت زي تقبروا زي تقبروا مالك نحن عينا نحن هنقبلو خلنا يسوع كريستوس نسقاو ودمو هنقبل كلنا نصو حدش كخونالو اكلنا كاب حاجات نصا خونالو زتناسع اكل خونالو نسحو زودا خونالو يسوع كريستوس بسقاو دمو كعرف كله نام نفسك عرف كله نزل سقاو دمو نوصل كلنا نتهينا هنقبلو كلنا كمتي يوسف نيقديموسن يسوع كريستوس سقاو اب حدش مقابر زقبرو يزبزلو كريستوس انت يزبولو نيقديموس كاماين كام منفسن كتولد مولاد مالتي مالتي محداس مالت كوي داغماي مولاد زبلو زلو ولد ولد لكو نصهيو كوي زبلو امصحاب قدسكو ولد كو نصهيو حاتياتن ابرن يبولن كوي زبلو تولد كداغماي تولد مالت دمانتاي مالتي كتولد لكم مالت بكريستوس يسوع حدش فطرت كوينكم كتولد لكم حدش تكون لكم ما حدا كريستوس كتكون انت اخونكا نصو كتكون لك حدش كتكون لك أم حدش مقابر زبلو زلو دما نحنا دما كمتي منم ولا حنت زي يقولوا أم نصه مقابر زقبروا نحنا أول انتي أوشنا كيم بقل حاتيات كل نجارات زي نتعز هونه اللي بحيزنا نابق زي أبيه كنقرب على الناس قاو دمو كنقبل كلنا كمتي يوسف نيقديموسن يسوع كريستوس سقاو نتي نصه سقو نتي هياو سقو أم نصه مقابر ويدما أب سبت قبير وزي فلت أب نصه سقاو أب نصه مقابر كم تقبروا كله كمو دما يسوع كريستوس كابتي مقابرتي تنسيو خمس عرقة لكع دما أبانا أب أكلنا أب تنصه أكلنا أنت لا يسوع كريستوس عرفنا يو كتسوق كله يسوع كريستوس قريفنا دي تسوق كتسوق كله يسوع كريستوس قريفنا يتسوق قريفنا يتسوقني نتخاب دنقل مريم زتوا هذا السقا قريفه يكون أنت يسوع كريستوس نحن أنت السقو أبسقنا دمو أبدنا ما يصريقو ما يصريقو ما أنت مس درنا أنت أتواهيدو قالو كتسوق كله يسوع نعنا قريفنا يكون أنت تسوق كم تسوق دنقل مريم حيزود تنسى سماي زعرقة كمون نحن مسوق تنسينا أكلوا حساب زبنا مسوق تنسينا نزل عالم دما مسوق نبرينا أنا حاجات كم حاجات أبير مس أبير زباسنا حنتي حاجات أبير سبعة يصلني حتى سبونا يصلني حاجات جني يصلوا حاجات زبال جلو كبانا يرحقوا ديو ويرحق كم يجرنا إنا نرحقه بنسح جرنا إنا نرحقه مستنا سحنا دما أبير أملاك سلينا إلو زدالو بجاز قبر ودو سقاو دمو نعنا انتي قبرنا نصوهاني قبرنا عربون منفس قدس أبانا يحضرلنا اتعربون منفس قدس أسيء لما نعنا نزل عالم هيوت انتي زغوننا وحس زغوننا نا እግዚአብሔር አምላክ በመልከ ጸዲቅ ገይሩ በኒቆዲሞስ ገይሩ ዘምሃረና ኩሉ ኣብ ልብና ይሕድረና ዝነጠበ ዝጎደለ በአፍሩራን ትጓሃን መላእክቱ እግዚአብሔር አምላክ ያርመለይ ጸኒሉ ሰማዕኩም ነው እግዚአብሔር አብ ትገብሩ ጸኒሉ ሰማዕኩም ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን።